الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. هيا الدعاء يا ربي، هيا انتوما ماشي حنا، انتوما. الاولاد طلبوا له. يا ربي تتكمل لهم ما يتمناو. يا ربي كاع اللي شاركوا في هذه الخدمة وساهموا في هذا النهار، الله يجعل ربي يكمل لهم ما يتمناو، ياك، واللي راهم يخدموا ويمارسوا في هذا العمل كما قال لك الشريف، الله يجعل ربي يعطيهم صحتهم ويزيد لهم الزيادة والزيادة والزيادة في النجاح ان شاء الله تاعهم. امين امين. هيا زيدوا انتم من عندكم، هيا زيدوا، الله يوفق ان شاء الله، الله يعطيكم الصحة، الله يجعل كما تلمينا على هاد الولاد ان شاء الله وفرحناهم، الله يجعل الولاد فرحانين ان شاء الله.